نہ اٹھی دی تو پھر اٹھ دی کیوں میں آدھی یقین کرائے جیڑا علی میرے پہلو وچ رہندا ہے نا او میرا بازو نپ کے آدھے اما اٹھ کے تعظیم کر میرا سردار محمد نہیں آیا کھڑا ویٹے اچھا بات اچھا بات اچھا غور ہی نہیں فرمایا میں کیا نہیں علی اٹھے علی میں کو دے میں اٹھو تعظیم کو میرے سردار آ گئے فاطمہ بنت اسد جس بچے دی اجا آمد ہی نہیں وہ تو کوئی اٹھے ہے کیا تہاڈا ارادہ نہیں ہوئے اس اتنی طاقت ہے جو تو کو اٹھنا پوندا ہے حضور میں تو خود سوچیں دیا کہیں کہیں اگر تو سا اجازت لے ہو تا ہی بچے دی ذرا طاقت ناز ماما میں ہونی دسا جو کوئی نہیں بے موڑ تو میں ظاہر نہ کرم ہوتی نچھاور کرن چنسو ولائے علی دے موتی یار معرفت آل محمد دے موتی یار باقی موتی نال تو تسا مالا مال ہو ولا دے موتی ہیں اے او موتی ہیں جڑے دنیا چ نہیں آخرت چ کام آتے چونکہ جڑا سکہ میدان معاشر چلسی بے سارے کھوٹے ہومنے معاشر جڑے سکے چلنے اس سکے دا نام ولایت علی کو یقین تھی کہ تو مکمل تھک چکے ہو یہ پرلے حصے دی تا نام علی ہے شرکت ہی کوئی نہیں یقین ازما کنو طاقت توجہ پتہ وے کیویں ازمائی گئی علی دی طاقت ظہور تو پہلے تواری طبیعت ہوئے تو میں نظر کروں ہس دے ہوئے حویلی چو باہر آئے جناب عمران سامنے مہمان خانے تھے انہوں نے چھوٹے بھرا جناب حمزہ کوئی پنچایت دا فیصلہ کر رہے ہیں ست مکا رہے ہیں پنچیتوں دے سرپنچ سردار ہوندے ریایا دے لوگ نہیں چھوڑ دی تھی تقریب بھائی چہرے تے کوئی انفرادی مسرت راز اللہ دا میری گال سن ہمیشہ فاطمہ بنت اسد کو رسول واسطے بار بار اچدا ڈٹھم اج وجہ پوچھی میں کو دی جے بچے دی میں ماں بڑھنے او میں کو اٹھن تے مجبور کر دے میں تو اندھی طاقت تے حیران ہوں آو ذرا میری مدد کرو دیکھا اندھی طاقت از میں نے ہیں توجہ ہے برے بیان او بھائی پوری توجہ میں علی والنج پڑھ دا کھڑا ہوں دوئے سردار ویڑھے چاہیں فاطمہ بنت اسد سجادت جلوہ گھر ہیں بیٹھو یہ سائن دے سجے مونڈے تھے جناب ابو طالب پورا زور لیتے جو اٹھو نہ سنگے کھبے مونڈے تھے جناب حمزہ دوئے پھرا زور لیتی کھڑن جو بی بی اٹھ نہ سنگے توجہ ہے اسے دوران جناب عمران سڈ مارے محمد بیٹا ذرا ویڑھے چاؤ بس رسول ویڑھے کو زینت بخشیے نبی دی خوشبو نال پورا ویڑھا مہک
تے فاطمہ بنت اسد دوہاں سرداراں دا زور چا کے تعظیم وچ اٹھن تے پہلی وچ آواز آئی ہے بابا چاچا میرا امتحان نہ گنو میں خیبر دا فاتح علی ابن ابی طالب خوش تھا ہو مزید خوش کروں اور دیانت نال علمی دیانت نال میرا خیال ہے بس کر دوں بابا میں شولہ بیان نہیں ہاں میں ہسٹری پڑھنا لگا کے رہا تاریخ پڑھنا لگا کے توجہ رکھا ہے بھائی میں کہنا شولہ بیان جو مجمع کو بانی نہ دوں میں تو مانا خیز اور دیر اثر مجلس پڑھ لیا کہ جیڑی پوری زندگی سامعین دے نال غور فرماونا ہوائی فائرنگ دا میں قائل نہیں میں چاند ماری دا قائل نہیں توجہ ہے میرے بیان تے یہ نا دیر تک مجلس نال رہے میری نویں نسل دے ایمان عقیدے محفوظ رہے حقیقت میں ایک باری نظر کریں نا وعدہ کرو جو سنبھال کے لیے توجہ فرمائی یہ روایت دستی ہے کہ بشر ماد شکم دا محتاج ہے علی شکم میں مادر دا پابند نہیں ہے بشر نو مہینے نو دن نو گھنٹے نو منٹ نو سیکنڈ یہ زیادہ تو زیادہ مدت بچے دی بشر دی ماں دے شکم وچ رہ من اس تو کچھ ٹائم پہلے تو پیدا ہو سکتا ہے بعد نہیں ہو سکتا بعد اسی یا بچہ مر جائے گا یا ماں بیٹھے ہو چلے گئے ہو نو مہینہ دا سارا کو پتا اگلا ٹائم میں تو گڈس دیتے صحیح اچھا آل محمد اس قید دے قیدی نہیں اس پابندی دے پابند نہیں اس احتیاج دے محتاج نہیں مذہب شیعہ جو معیار میزان اور مستر امامت تے یہ گلاں انہاں دے شایان نشان نے ایک حقیقت پر نظر کرنا اگر تھکاوٹ بھی نہیں اور تہاڈا موڈ بھی ہووے تو کیویں میں کو پتہ لگے بھی تہاڈا موڈ ہے اچھا سہی اچھا یہ زیادہ غور کی نہیں نیندر چ نہ بدل ونجے ماشاء اللہ توجہ ہے ہو گئی ہے سلوٹ ہے بابا پوری دنیا چ 200 ملک ہیں دنیا چ توجہ ہے انہیں 200 ملک چ بیٹھ 63 مسلمانوں دے ملک اس بیٹھ 63 مسلمانوں دے ملک چ واحد ایران ہے جیڑی شیعہ سٹیٹ
شاباش شیعہ ریاست، شیعہ اسٹیٹ، شیعہ حکومت، شیعہ سلطنت، ایران، سرزمین ایران کو شیعہ بناون وچ دو شاہی خاندان تے ٹبراں دا ایسا کردار ہے جڑا قیامت تک چمک دا دمک دا رہا سی.